بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وقد شرع الله سبحانه وتعالى لتحقيق ذلك الشرائع وحد حدودا، وفرض سبحانه وتعالى على المؤمنين واجبات وحقوقا لبعضهم على بعض تصليح ذات بينهم وتجمع قلوبهم وتؤلف بين صدورهم، فكان تلك الشرائع حق الجوار. خدي تعالى عز وجل شريعة شريف جمرة شاند، حدود جمرة داني، فرض جمرة شاندن، قربا مؤمنة جوان بيان كر، حقوق ما جفدورة بيان كر، داقو خدي تعالى دناف مدى محبته وصلاحيات شي ببين. يجي حقوق مسلمان لسر هفدو: أيها المؤمنون إن حق الجار، حق جيرانتي على جاره مؤكد بالآيات البينات. ودي تعالى كم وكم دو قرآن ده بيان دكي حقوق جيرانتي بو حق مدسته هفدو ده هي. خدي تعالى عز وجل دو سورة نساء آية 36: واعبدوا الله ولا تشركوا به شيئا. خدي تعالى أمر مكر قو أم طاعتش خدي تعالى ربكن، أم عبادتش خدي تعالى ربكن، وام شريكاش خدي رچي نكن. بشتي طاعت وبشتي عبادت وبشتي وحدانيتا خدي تعالى عز وجل. قو رب العالمين يكي تنيا بي شريك وبي هضالة هم برو حنكوفي ويكستننا ربك تنيا ربي مي خالق مي. قد تعالى ببشتي قو إيمان آني واعتقاد خراس كر، واعتقاد خراس كر، وبالوالدين إحسانا. جدي وبابي خورا باش بن قنجي بدي وبابي خورا بكن. خدي تعالى دقاتا مدكشيني بشتي طاعته عبادته باهوري وإيمان قوم مرو قنجي بدي وبابي خورا بكي. وبذي القربى بشتي دي وباب خدي تعالى دبي أهلي خوا بشتي قلتش أهلي خورا قنجي كر واليتامى والمساكين، إنسان قوسيوي بي يتيم بي ومسكين بي. بشتي وانا خدي تعالى دبي جيد قرآن كريم ده والجار ذي القربى والجار الجنوب، جيراني قو أهل مروبي، جيراني قو نأهل مروبي، والصاحب بالجنب وهبال دوست مروف، وابن السبيل إنسان قو مرورة شيء سفري ريونجي، وما ملكت أيمانكم ويد بن دستي ودا. ودي تعالى يك بيك حق بيان كريه إن الله لا يحب من كان مختالا فخور. إنسان حزناك جوي إنساني قو وصفي خو بدي خو بعجبيني. إنجا أب حقوق أب تشتيقو خدي تعالى أب قو رب أدبا قو داما إيرو أمي بحثا حق جيرانتي بكن. جيرانتي بعربي معناه جيرانتي چيه؟ جيرانتي بعربي أم دبيجن اللهم أجرنا من النار. جيران أو وقت يقول مروج بلا خلاص دكي مرو محافظة دكي، يعني بلغة عربي ده جيران مرو محافظة دكي خلاص دكي جبلا. وقد أكد النبي صلى الله عليه وسلم پیغمبر ما تأكيد كر تكرار كر حق الجار تأكيدا عظيما ولو تأكيدك مظن كر. ففي الصحيحين من حديث عبد الله بن عمر وعائشة. Hezretî Umer û diya me Ayşe hedîs rîwayet dikin ji Pêxember aleyhissalatu vesselam. Enne Resulallah sallallahu aleyhi ve sellem kale ma zale Cibril yusini bil cari hatta zannentu ennehu seyuwerisehu. Dibêje Pêxember aleyhissalatu vesselam. Hingî got Cibraîlê Emîn digot ya Muhammed emaneta cîrantiyê, min texmîn kir, min zan kir, min got belkî Xwedê Teala cîran bike warisê cîran. Ji ber got Cibraîlê Emîn aleyhisselatu vesselam selam li ser Cibraîlê Emîn bê bê roja îna mubarek di nava melayketa de en ê got ji me hez dike Cibraîlê Emîn e. حق الجار فإن النبي صلى الله عليه وسلم ظن أنه نهاية هذا الحرص وتلك الوصايا من جبريل عليه السلام أن يكون للجار نصيب من الميراث. Pêxember dibê hingî got wesiyet li min kir, min jî min texmîn kir min got belkî Xwedê Teala cîran bike warisê cîran. Eyyuhel mu'minûn, Ey ehlê îmanê, inne hiqûqel carî kesîretun we edîde, Heqê cîrana zehf e û bi hejmarê xelas nabe. Feqed emerallahu subhanehu we teala bîzalike fî kîtabîhî feqal, Xwedê Teala di Quranê dibêje di sûretê Nîsa, di ayeta 36, وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين وابن السبيل والجار ذي القربى والجار الجنب. وفي الصحيح المسلم الحديث أبي هريرة رضي الله عنه قال قال صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فليحسن إلى جاره. Pêxember aleyhisselatu weselam dibêje, Kî ku îman bi Xwedê anîbe û bi roja qiyametê îman anîbe, bela qenciyê bi cîranê xwe bike, bi îkram li carî, we ceale zalike min lewazimil îman, Xwedê Teala emniyeta cîran û qenciya cîran gerand riknekî ji riknê îmanê. Lewra Xwedê dibêje Men kane yu'minu billahi wel yewmil axir. Ey ummeta Muhammed! Eger ku we îman bi me anîbê û bi roja qiyametê anîbê, felyuhsin île carihî, ji cîranê xwe re qenc bin, qenciyê bi cîranê xwe bikin. Dîsa Pêxember dibêje aleyhisselatu vesselam, Men kâne yu'minu billahi vel yevmil âxir felyukrim careh. Kî ku îman bi Xwedê anîbê û bi roja qiyametê anîbê, bela îkramê ji cîranê xwe re bike, namûsa wî muhafaza bike, malê wî muhafaza bike, dînê wî, îmana wî muhafaza bike, milkê wî, malê wî muhafaza bike, Xwedê Teala dibêje ew jî baxlî îmanê ve ye. Gerek cîranê mero ji şerrê mero emîn bê. Eyyuhel mu'minûn, Ey ehlê îmanê, înne minel îhsanî le cîranî selametel qelb, Însanê ku cîranê wî jê razî bê qelbê wî selîm e. Aleyhi muhebbel xeyr lehu, Xwedê Teala berê xêrê didê wî însanê hanê.